اور غسل بھی دیتا ہوا ہے. حضرت علی مطلع کا جسم انور جڑا تابوت دے وچ رکھیا, تابوت دے ارد گرد سارے کھڑے ہو گئے. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ, الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ, الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. دوسری پڑھنا شروع کر دیتا. درود و سلام ساری نے بیٹھے اذا پڑھ رہے, پڑھتے سر والے پاسے وہ تابوت اٹھنا شروع ہو گیا. جس نے موڈیاں کا اٹھیا پیروں والے پاسے حضرت امام حسن نے امام حسین نے موڈا دیتا, اٹھا کے چل پے. چلتے چلتے اگے سی وادی دار السلام, وہ قریب جس نے پہنچے, سامنے ایک مسجد سی. حضرت علی مطلع کا تابوت جس نے سامنے پہنچیا نا, اس مسجد میں نیویاں ہو کے سلام کیتا. مسجد میں نیویاں ہو کے دار السلام میں مسجد میں علی السلام کیتا. اگے وہ اٹھی سوار آیا, مہار کو پھڑا دیتی. وہ مہار لے کے 3 قدم ادھر ٹریا, امام حسن 3 قدم ادھر ٹرے, پھر واپس مڑے. فرمایا کہ فیا رجل, وہ ٹھہر جاؤ جانا لیا. وہ پیچھے مڑیا, کہنے لگا راتی باپ نے دسیا نہیں سی بھی بلانا نہیں, راتی بابے نہیں سی دسیا بھی پوچھنا نہیں. کہنے لگا من انت و مسموک, دس تیرا نام کی ہے, تو کتھوں آیا ہے, کون ہے تو؟ انہوں نے کہا تیرے راتی بابے کی وصیت یاد نہیں. حضرت امام حسن نے فرمایا وصیت میں پورا عمل کیتا ہے. مہار باجی نے تینوں پڑھائی ہے, 3 قدم تو ادھر گیا ہے, میں 3 قدم ادھر گیا ہاں, تے میں وہ وصیت عمل پورا کیتا ہے. علی کل دا امام سی, میں اج دا امام ہو کے تم دے ناتا سے کون ہے تو؟ علی کل دا امام سی, میں اج دا وقت دا امام ہو کے تینوں حکم دے ناتا سے مانتا کون ہے تو؟ بڑی عجیب گل ہے. حضرت امام حسن فرماتے ہیں اس نقاب پوش نے پچھلے اینڈ کر کے چہرے تو کپڑا ہٹایا نا, آپ فرماتے ہیں کیا کپڑا ہٹانے دے نقاب دے تھلے جڑا بندہ نمودار ہویا, او دا نام سی شاہ مردا, شیر یزدا, قوت پروردگار, لا بدا الا علی لا سیفا الا ذوالفقار. میرے دل دی صدا یا علی, میرے دل دی صدا یا علی. حضرت امام حسن فرماتے ہیں دیکھیا کو بابا علی, آپ نے فرمایا سی میرا حکم ہے, میرا غلام جس ویلے جتھے فوت ہوئے میرے آواز مارے میں آواں گا. تے جدوں علی ہو کے غلاماں تے آ سکدا ہے تے پھر علی اپنے تے کیوں نہیں آ سکدا؟ جنگ دے علاقے جو ہے بابا ایک تنا, بابا تنا بازار بڑا مشہور ہوتے, ہن بھی جا کے دیکھو بڑی دنیا ہوتی ہے, بڑی مانتا ہے. جو بابا تنا جڑا نا منگل دن فوت ہو گیا. جس لیے منگل میں فوت ہویا نا تے ہندوؤں دا دور سی, ہندوستان پاکستان نہیں سی بنیا اسے, تے پاک ہوئے نے کیا جاتا ہے اسے علاقہ کٹھا سی سارا, سرگودے دا علاقہ سی. تے منگل دا دن منجی تے بابے نوں مینوں آ کے قبر دے کے لے کے گلی دے وچ لنگے نا, تے وہ ہندوانیاں ساریاں دکان تے سودا لیندیاں نے پئیاں, تے سودا لیندیاں نا, وہ کسے پوچھیا نہیں کہ کہڑا جنازہ آوندا پیا, وہ جنازہ نہیں آندے, وہ جنازہ آندے. اس اے وچ مانے جنازہ کس کا ہے؟ انہاں کہا جی بابے تنے دا جنازہ ہے, بابے تنے دا جنازہ ہے. وہ آندے نہیں واہ ہائے یہ تے منگل والے دن کیویں مار گیا, انہاں دا دن تک میرا رات ہے. تانوں پتہ نہیں لگا یہ منگل والے دن بابا کیویں مار گیا, انہاں بابیاں دا پیراں دا
جائے مرن تو پہلے بن جا زندہ ہو جائے. یہ بقا والی زندگی آخرت والی زندگی یہ مردے نہیں وَلْيَتَّقِلُونَ دَارٌ إِلَىٰ دَارٍ. یہ فرمایا ہے کہ دیوار کا پردہ ہے کہ ادھر سن ہونا ادھر ہو گئے. یہ دنیا تو ولی اللہ دے عمر دے نائی ولی اللہ دے مردے نائی تے کر دے پردہ پوشی کی ہویا تے دنیا تو تر گئے نال خاموشی. سبحان اللہ. ایک پردہ ہی ہے نا کور دا درمیان دے وچ کور دا پردہ ہے بس ادھروں اٹھے ادھر ٹر جانا. تے وہ اللہ والے جڑے نے وہ جویں دنیا تے رہندے نے اسی طرح اتنے بھی انہاں دی انو آباد ہوندیاں نے اللہ دی بارگاہ وچ شاد ہوندیاں نے. حضرت علی احمد اللہ کرم اللہ وجہ الکریم دی شہادت دا دن گزریا. وہ لمحات تے وہ وقت آپ دی سیرت وچ ایک واقعہ لکھیا ہے کہ جس ویلے شہزادے دفن کر کے واپس آ رہا سی نا تے رستے دے اندر ایک آدمی انہاں گجڑاں دے وچ بیٹھ کے تے روتا ہے پیا. تو سارے گئے قریب شہزادے نے جا کے پوچھا بابا کیا ہونا ہے پیا. وہ کہنے لگے میرے ایک سال ہو گیا جگہ تے آ کے میں بھیجیا. ایک میرا ہمدم سی ایک میرا پیار کرنے والا سی میری محبت کرنے والا سی میرے کو آਉਂਦਾ سی میری خدمت بڑی کرتا سی میری روٹی چاپی بھی کرتا سی تے کھادا پیاندا بھی سی مینوں دعا کرو بھی دیندا سی. لیکن اج 3 دن ہو گئے نے اور نظر آیا نہیں ادھر میرے آیا نہیں مینوں کا کوئی پتہ نہیں. حضرت جناب امام حسن نے فرمایا وہ دی شکل کس طرح دی سی. وہ کہندا کہ میری اکھاں ہی کوئی میں نے کوئی نہ میں نے پتہ نہیں ان دی شکل کس طرح دی سی. آپ نے فرمایا کوئی اور نشانی دس. انہوں نے کہا کہ کوئی نشانی میرے ذہن وچ نہیں گئی بس میرے کول آ کے بیٹھے سی. یہ فرمانے ہو سی ایک غریب دوجے غریب دے کول بیٹھا ہے ایک مسکین دوجے مسکین دے کول بیٹھا ہے. میں کئی دفعہ نام پوچھنے کی کوشش کی تھی لیکن انہوں نے بزرگاں اگوں فرمانا بھی یار تو نام بھی کرنا میں کوئی شہرت واسطے تھوڑا دیر کول آنا میں کوئی نموذج نمائش واسطے تھوڑا آنا میں تے خدمت کرنا میری اللہ دی رضا واسطے. اس واسطے نام نو چھڈ دو تو بھی غریب مسکین ہے میں بھی غریب مسکین ہاں. حضرت امام حسن حسین نے فرمایا کوئی نشانی کا دس کوئی کردار دی کوئی گفتار دی کوئی رفتار دی. وہ کہنے لگا کہ ایک نشانی ہے وہ یہ نشانی کہ جس ویلے میرے کو آتے سی نا کہ انہوں نے کولوں تسبیح کی آواز بڑی آتی سی اور وہ جس نے تسبیح پڑھتے سی جب میں محسوس کرتا ہوں کہ شجر بھی حجر بھی دیوار بھی در بھی یہ پتھر بھی یہ سن بھی یہ سب ایسا ہے وہ نال مل کے تسبیح پڑھتے ہیں اور آسمانوں تو فرشتیاں دی تسبیحاں دی آوازاں بھی میرے کان وچ آ رہی ہوندیاں سی. ہر ویلے اللہ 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 دی تسبیح دی اللہ کا ذکر کر رہے سی. حضرت امام حسن حسین دیاں ٹائم نکل گئیاں. آپ نے فرمایا بابا یہ ساری صرف سارے بابا جان علی دیا سن. وہ کہنے لگے کہ کتنے ہو وہ کہنے لگے جناب ہونی اسی علی دفن کر کے واپس لگے
दसिया ते मैं भी तुहानू दीन वाल बुलाना। हज़रत अब्दुल्ला इब्न अब्बास खड़े हो गए, उन्होंने फरमाया ऐ कूफे दे सारे रहने वाले हो, ऐ सारे मजमे दे अंदर आने वाले हो, ये तुहाडे इमाम दे लक्के जिगर ने, आओ सारे आके इन्हां दी बैत करो। उन्हां सारे हज़रत इमाम हसन दी बैत कीती। ये वो बैत करने वाले सी जिन्हां फिर हज़रत इमाम हसन नाल बेवफाई भी कीती, हज़रत इमाम हसन दे उत्ते वार भी कीता। फिर ये भी वो हुक्मदार सन जिहड़े उस वक्त दे जिन्हां हज़रत इमाम हुसैन नाल बेवफाई कीती। ये हुक्मदार सन जिन्हां कूफे दे अंदर बुला के हज़रत इमाम हुसैन नूं शहीद कीता। यही वो लोग सन। अगों जनाब इधरों वेले होए ते उस तो बाद हज़रत इमाम हसन ने फरमाया उस अब्दुर्रहमान इब्न मुलजम साहब नूं लियाओ जिन्हें सानू यतीम कीता है। हज़रत इमाम हसन दे सामने लिया के मिंबर ते सटिया गया। उस जालिम नूं जिन्हें हज़रत अली मुर्तज़ा दे सिरे तलवार मार के आपने शहीद कीता सी, जिसे छुटिया ते हज़रत इमाम हसन ने फरमाया भाई मान दे पुत्रा तू सानू यतीम कीता, इस्लाम दे भी रखना पाया, दीन दे अंदर दवाई का बायस बनया। वो बेईमाना तेरे लभा की वो बोंदा जो होना सी हो गया, जेड़ा जाना सी वो टुर गया। हुण मैनू की आने हो? हज़रत इमाम हसन ने गल सुनते सी पे ओदी ज़बान दे विच जोले वाले पूरे नहीं होए। आपने तलवार दा वार कीता, ओदा सिर तक जो दुआ कीता। हज़रत अली मुर्तज़ा ने फरमाया सी जिगरा हज़रत अली मुर्तज़ा दा देखो, आपने फरमाया पहली गल तां ये मेरा कदम तुहाडी कैद दे विच ते जिस वेले ते कैद कीता सी ना ते हज़रत अली मुर्तज़ा ज़ख्म लगा सी। ठीक है, अब्दुर्रहमान इब्न मुलजम जिहड़े सामने आया, हज़रत अली मुर्तज़ा ने फरमाया शरबत दा प्याला पियो, शरबत दा प्याला पियो, जिहड़ी मेरी रोटी पकी ना इहनूं खवाओ, इहदे वास्ते गरम बिस्तर बिछाओ, इहदे नाल प्यार करो, इहदे नाल मुहब्बत करो, क्योंकि इस बेईमान की वजह तो अल्लाह नाल मेरा वादा पूरा हो गया। हुण वो डरदा पींदा नहीं सी मेरे ज़हर ना होवे। हज़रत अली मुर्तज़ा करम वाला करीम का जुमला जिहड़ा है वो पूरी जिंदगी का निचोड़ है। आपने फरमाया ऐ बेईमाना अगर आज ये शरबत का प्याला पी लिया ते कल मैदान क़यामत के अंदर हो जाए कौसर मैं पिछों पीना सी तेनू पहलो प्याला। सुभान अल्लाह। ये अली मुर्तज़ा दी सजात और हज़रत अली मुर्तज़ा दा हिलम, आपकी बुर्दबारी और आपका सब्र पे हौसला सी। अब्दुर्रहमान इब्न मुलजम के सिरे सामने लिया था, हज़रत इमाम हसन ने वार कीता। आपने फरमाया कि बेहतर है कि मैं तुहानू आखना कि मेरे कातल नूं माफ कर देना, मेरे कातल नूं माफ कर देना, लेकिन अगर तुसी ना माफ करो तो फिर उन्हें भी एक वार कीता सी, तुसी भी उहदे ते एक ही करना, दूजा वार नहीं करना। ऐ है इस्लाम, ऐ है अदल, ऐ है इंसाफ। फरमाया एक वार उन्हें कीता सी एक ही मेरे लिए तुसा करना है। हज़रत जनाब इमाम हसन ने जोश के अंदर आके एक वार कीता, सिर उहदा 10 फुट दूर जाके टिका और गुलामा ने उन्हें तार के अंदर लपेट के मस्जिद के दरवाजे दे के टोकरे दे विच रख के अग ला के साथ दिता। ऐलान फरमाया तुमको मुजदा नार का ऐ दुश्मनाने अहले बैत लानतुल्लाह अलैकुम मुनकिराने अहले बैत दे दुश्मन दुनिया के ऊते भी लानती, मैदान क़यामत के अंदर भी लानती, मैदान हशर के अंदर भी लानती, इस दुनिया के ऊते भी खासर और अगले जहान के अंदर भी खासर। इत्थे भी उन्होंने कुछ नहीं लभना, अगले जहान में भी कुछ नहीं लभना। वेदम यही तो 5 है मकसूद कायनात, खैरुन निसा हुसैन और हसन मुस्तफा अली, जिन्हां अली नाल प्यार कीता, जिन्हां फातिमा ज़हरा दे नाल प्यार कीता, जिन्हां हसन हुसैन दे नाल प्यार कीता, जिन्हां मुस्तफा दे नाल प्यार कीता, उन्हां दा एक जहान भी चंगा, उन्हां दा अगला जहान भी ताजदारे खत्मे नबुव्वत जिंदाबाद, ताजदारे खत्मे नबुव्वत जिंदाबाद, ताजदारे खत्मे नबुव्वत जिंदाबाद, ताजदारे खत्मे नबुव्वत जिंदाबाद। लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल अल्लाह। ताजदारे खत्मे नबुव्वत जिंदाबाद, ताजदारे खत्मे नबुव्वत जिंदाबाद। सारी जिंदगी इमाम हुसैन की करबला के नमो से साथ वास्ते गए। हज़रत इमाम हसन ने भी अपनी दस्तार जड़ी सी कुर्बान की थी नमो से रिसालत वास्ते, अपना तख्त भी कुर्बान किया नमो से रिसालत वास्ते। सैयदा फातिमा ज़हरा ने अपने दिल रात इबादत कीतियां ते अपने महबूब दी पाक उम्मत वास्ते ते नमो से रिसालत वास्ते।
امام الانبیاء نے ساری زندگی ناموس رسالت کا سبق دیتا، نبی کے غلاماں نے سبق دیتا، اولیاء کرام نے سبق دیتا، صحابہ کرام نے سبق دیتا، اور یہ ناموس رسالت ہی وہ چیز ہے جہدے نال تیرے اندر ایمان کی تکاری روشن ہے۔ اگر یہ نہ ہوئی تو پھر تیرا نہ ایمان ہے، نہ کلمہ ہے، نہ قرآن ہے، نہ نماز ہے، نہ حج ہے، نہ روزہ ہے۔ اگر یہ قبول کرانیاں نے تو پھر انہاں نال پیار کرنا پائے گا۔ اگر یہ قبول کرانیاں نے ناموس رسالت پہ پہرا دینا پائے گا۔ یہ قبول کرانیاں نے یہ ختم نبوت کا نعرہ لانا پائے گا۔ یاد رکھنا صحبت باقی اس بابرکت رات کے اندر اللہ تمہیں بھی توفیق عطا فرمائی، مینوں بھی توفیق عطا فرمائی۔